بلوچستان ءِ دارالحکومت کوئٹہ ءَ انوں ما بلوچستان یونیورسٹی ءِ دیما ساڑی ایں۔ ادا مرچی بلوچستان یونیورسٹی ءِ درائیں نودربرانی نیمگ ءَ یونیورسٹی ءِ گیٹ بند کنگ بوتا و انوں ادا دگانی سرا اشاں ننداک جتا، زہرشانی درشان کنگاں۔ اے چاری نیمگ ءَ ہما کہ مزن دگ استاں، اشاں بند کتگاں و گاڑیانی مزنیں قطار لگتا و ادا سک باز نودربر استاں و عام شہری استاں، جنجالانی آماچاں۔ زانگ بہ بیت کہ مرچی بلوچستان یونیورسٹی ءَ نوکیں کلاسانی داخلہ ءِ ٹیسٹ بوگ بوتگاں و بازیں نودربراں وتی ٹیسٹ داتگاں و بازیں نودربراں وتی اے یونیورسٹی ءِ گیٹ ءِ بند بوگ ءِ وجہ چی ٹیسٹ دات کت نہ کتاں۔ و آل طلبہ کہ درائیں طلبہ تنظیماں کہ انٹری ٹیسٹ گرگ ءِ واستہ مکن کتا، گڑا پولیس ءِ نیمگا اشانی سرا لاٹھی چارج کنگ بوتا و اشانی ہمے گوشگ انت کہ تقریباً 50 ءِ قدا نودربر آ گرفتار کنگ بوتگاں و بازیں نودربرانی سرا لاٹھی چارج کنگ بوتا۔ ما اشانا جست کنیں کہ اشانی لوٹ چیاں، تا کدی اے ادا زہرشانی ءَ وتی اچو برجم دار۔ ما شہزاد بلوچ، بلوچ اسٹوڈنٹ ایکشن کمیٹی you be unit general secretary انت۔ و ما مروچیگی زہرشانی مول و مراد اے کہ یونیورسٹی ٹیسٹنگ حوالہ بیتا۔ چوشکہ یونیورسٹی انوگا اے ٹیسٹ گرگا انت، اے سکا غیر مناسب و غیر جائز یک کرپٹ ٹیسٹ گرگا انت۔ نو اے حوالہ چوشکہ انو حالیہ لہتے روچ پیسرا یونیورسٹی تا ایم فل و پی ایچ ڈی ٹیسٹ ہم گرگ بیتگاں۔ بلے ادا ہستے باقاعدہ چیز ہستاں کہ پیپر لیک بیتا او وتی من پسند ہما مردم کہ ہستاں آنا آورتا ایڈمیشن داتا۔ و انوگا چونا مردمانی ہمے گوشگ انت کہ اے ٹیسٹ کہ بیگا انت، اے ٹیسٹ تا چونا اے بس یک فارمیلٹی بنداتا یا فارمیلٹی حساب ہستے ٹیسٹ کنگ بیگا انت، ہما بنیادا کہ ما ٹیسٹ گرگا انت۔ بلے اصل گوشنت کہ ہستے ٹیسٹ تا سلیکشن مردم پیسر بیتگاں۔ نو وہدی کہ ما اے حوالہ یونیورسٹی تا پروٹیسٹ کتا یا زہرشانی کتا، گڑا زہرشانی ءَ پولیس والا سنگتانی سرا لاٹھی چارج کتا، اشانی تا 25 ءَ چہ 30 سنگت گرفتار بیتا او دو ءَ چہ سے سنگت مزید اشاں تشدد کتا، اشانی سرا سکا زخمی کتگنت۔ منی تعلق چہ ڈسٹرکٹ گوادر ءَ، ما ادا اتکگوں، ادا بازیں اسٹوڈنٹ ہستیں، آ کہ تربت ءَ گاں، گوادر ءَ گاں، پسنی ءَ گاں، اورماڑ ءَ گاں، او بازیں دور درازیں علاقہ ءَ چہ اتکگاں پہ ہمے فارمیسی ٹیسٹ ءِ واستہ۔ او سوبینیں 10 بجے اشانی رپورٹنگ ٹائم بوتا، انو ٹائم 2 بجے، انگتا ٹیسٹ ءِ حال احوال ہچ نیستی۔ اے کہ پالیسی یونیورسٹی ءَ کتا، شر پالیسی ہے نا؟ اناں، اے پالیسی مطلب اسٹوڈنٹانی واستہ شر نہیں کہ یک ڈپارٹمنٹی ٹیسٹ ءَ بدے ترا سلیکٹ کنگ بی۔ باید کہ یونیورسٹی والا اسٹوڈنٹانا بچارتی و پالیسی ءَ را ایر بکتی۔ تو چی گڑا یونیورسٹی ءَ چی یک انتظام ءَ چی مطالبہ کنگ لوٹے؟ ما انتظامیہ چہ ہمیں مطالبہ کنگ لوٹی کہ اشانی انو ٹیسٹ کہ داشتگی، ٹیسٹ ءَ بھی گیتی اور ہرچ کہ ساری پالیسی بوتگاں، اشاں رد بکن و نوکی پالیسی جوڑ بکن، اسٹوڈنٹانی واسطہ، آنی واسطہ آسانی بکنتی۔ ٹیسٹ تو باز شریں بینیفٹ، وجہ ایش انت کہ اگر یک ٹیسٹ بی تو باز مردمارا نقصان بی نا۔ تو مطلب من جیسے من فارمیسی واسطہ جمع کرتا، فارمیسی اگر فارمیسی ٹیسٹ تہا 10 پرسنٹ یا 20 پرسنٹ میتھ بیتیں تو 10 سے 5 پرسنٹ بلوچی بیتیں یا دیگہ ایکسٹرا چیز بیتیں تو ظاہر ہے منا نقصان بی کہ پرچہ من صرف اور صرف سائنس گروپ تیاری کرتا، کیمسٹری، فزکس، بایو بی تو مطلب یہ نقصان۔ تو اسی لیے جو ٹیسٹ ہے وہ پہلے تو این ٹی ایس والے لیتے، اس طرح مسئلہ نہیں ہوتا تھا۔ اب مسئلہ یہ ہے کہ این ٹی ایس والا نہیں لے رہے، یہ یونیورسٹی والا جو ہے وہ سارے ڈپارٹمنٹس کا ایک، مطلب ٹیسٹ ایک، سارے ڈپارٹمنٹس کا ایک ٹیسٹ لے رہا ہے، تو سارے اس لیے یہ اسٹوڈنٹ جو ہے وہ ناراض ہے۔ ادا مرچی نوکی کلاسانی ٹیسٹ ءِ واستہ بلوچستان ءِ جتا جتائیں دمگاں چہ نودربر ادا مزنیں کچے ءَ اتکگاں، بلے آیانی ٹیسٹ گرگ نہ بوتگاں۔ ما چاریں ہر وھد ءَ بلوچستان ءِ توکا نودربر روڈانی سرا وتی حقانی لوٹگ ءِ واستہ مجبور بنت او ما چاریں کہ ہر وھد ءَ آیانی سرا لاٹھی چارج و آ گرفتار کنگ بنتیں۔ ما اگاں بچاریں کہ بلوچستان ءِ نودربر یا کجام بھی جاگہ ءَ بباں او کوام بھی وڑا بباں، بلے آیانی وانگ سک باز متاثر کنگ بوگا ایں، آ مجبور کنگ بوگا آں کہ آ دگانی سرا بیاں و زہرشانی درشان بکناں۔ اے مرچی بایدی درسی نودربر کلاسانی توکا انٹری ٹیسٹ دیگا بوتیناں، بلے مرچی ادا دگانی سرا اتکگاں و زہرشانی درشان کنگا مجبور آں۔ عکس کش اوریا، سرفراز شاہ، گدروشہ پوائنٹ، کوئٹہ۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں تاکہ مکران سمیت بلوچستان کی خبروں سے جڑے رہیں۔